أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. أولم يتفكروا ما بصاحبهم من جنة إن هو إلا نذير مبين. أولم ينظروا في ملكوت السماوات والأرض وما خلق الله من شيء، وأن عسى أن يكون قد اقترب أجلهم فبأي حديث بعده يؤمنون. من يضلل الله فلا هادي له، ويذرهم في طغيانهم يعمهون. يسألونك عن الساعة قل إنما علمها، يسألونك عن الساعة أيان مرساها قل إنما علمها عند ربي لا يجليها لوقتها إلا هو. ثقلت في السماوات والأرض لا تأتيكم إلا بغتة، يسألونك كأنك حفي عنها قل إنما علمها عند الله ولكن أكثر الناس لا يعلمون. قل لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله، ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير وما مسني السوء، إن أنا إلا نذير وبشير لقوم يؤمنون. بسم الله الرحمن الرحيم. عشر كانوا حوكب لابن يا آية دبقل يسديتني أفراد وصورة الأعراف كمذا. إلهي سبحانه وتعالى وحونا وقصوا ورمي عشر كان يهيدو دنبيي dadka aanu abuurnay waxaa kamid ah oo Ilaahay subhanahu wa ta'ala oo bani aadamka umad oo xaq waaratay ku hanuunaaya, dadkana ku hanuuninaaya, xaqaasna ku cadaala falaaya. Dadkaasoo tilmaantoodi ay ahaaday umadaan ummatul muhammad sida ahadiisa soo aroortay saxiixa. Ilaahay hadana wuxuu na soo dhahay kuwa aayadkayna beeniya quraanka, adduunyada waanu saban sabaynaa oo Ilaahay meel aysan garanaynin ayaanu ka qabanaynaa. وأن أكاذنين كيد كيقنا وامد متين هو الدرن الأوذين بوده إلهي سبان سبك الله سبان سبه إلهي هدنا بحوري سبحانه وتعالى. أولم يتفكروا ميسن في فكر نوده إلهي قلوين كان كفارته ونبي عليه الصلاة والسلام بيننا وحب أنتان كشيقا. أولم يتفكروا ميسن في فكر نوده إلهي oo ay ogaadaan ma bisaaxibihum saaxibkooda inuusan ku sugnayn nabi maxamed cali saadu wasalam min jinnatin wali uusan ku sugnayn in huwa ma huwa ma aha rasuulku cali saadu wasalam illa nadhiirun ku digaaya mooyaana mubiin oo digdiisay cadda alla wuxuu subhanahu wa ta'ala awalam yatafakkaru miyaysan fikfikirin balse hadda aayadan intaanan macnaheeda aan u gelin sabab nusuulkeedu wuxuu ahay sababta aayadan ugu soo degtay وعلى شيء رسول كان عليه الصلاة والسلام جبل كصفا لإلهه بورت الصفا أو مكة كتالة إنه قري أو مركزي كفار مكة أويري جريب أويري أصر وضع يا بني فلان يا بني فلان أو نبو عليه الصلاة والسلام عذابك إلهي وقد دقاية بركوضة مركزي وحي إلهدين نين كان ساحب كينا هو نين وعلم وي بورتاس أيوفو لمركز والكاس وفقايلين إياه marka hadda waxyaabaha noocaas ah ninka ku kacaaya waa nin waalan bay yiraahdeen in caadi ma rasuulka kaleey salaam salaam waxay u nisbeeyeen junuun waali maxay yala waxay ugu nisbeeynaayaan ayaga ayuu wuxuu ku khilaafsan yahay xagga qowlka iyo xagga ficilka aqwaasha iyo afcaasha ku khilaafsan yahay maxay yala rasuulku kaleey salaam salaam wuxid ayuu ahaa ilaahi wuxidaayay rabbigiisa ayuu qaabiliyay oo kulliyadiisa dhan uu ku qaabilay rasuulku kaleey salaam salaam adduunyada iyo shahawaadkeeda ayuu ka jeestay ayagu nasaas maahan marka waxa weeye mar hadii ayagii ay iskhilaafsan yihiin oo wadadooda nabigu uu ka leexday wadada saxda ah oo ilaahay subxaanahu wa ta'ala raali ka yahay uu ku socdo sidaas ayay markaasay waxay u dhahayn waa waalan yahay dhahayn gaaladuna intay nabiga cali sallallahu alayhi wasallam ay caayi jireen waligeed bay saas ahayd intii xataa risaalada ay socotay ayay rasuulka cali sallallahu alayhi wasallam saas dhihi jireen haddana haddii nabigu calayhi salaatu wasalaam diintii uu ka tegay ay taalo ilaa qiyaami saacadina ay joogayso aalkeedana uu joogo inay wax caayaan oo qoraalo ay sameeyaan oo wax kasta ay sameeyaan weligeed joogtay noqonaysaa arrintaasuna hadda wax cusub maahan ee wax markaasi weligood ay wadi jireen weeye waxay rasuulka calayhi salaatu wasalaam maqaamkiisa uu dhimi karaana ma jirto ilaahay wuxuu subxaanahu wa tacaala awalam yatafakkaruu miyaysan fikfikirin dadku waxa weeye dad fikir laawaya weeye أعمو ولم يتفكروا ساسو كروي هم سدوا هي جليسا شيء محذوف وودنا كعفنت الله مركز صعود هاي
أولم يتفكروا ميسن في فكرين فيعلموا أي أجادان مركز ما بصاحبهم صاحب كود إنه سنقص غنين محمدة من جلة والي معايا لو واحد كان فكر لأنته يتدبر لأنته وحا إن قبل يسغير الله يسغطعه سيدة ذبوحة وهي قصاري كينيسا إيا مارتا يا فول حمو إيا وحيو سيدة آن نقونين أي كينيسا إلهي بني آدم كعقل أيوس يهوى كرامي عقل أسوحا الله إنه يكفي كرانا الوبهي إن هو ما هو رسولكم أهنا عليه الصلاة والسلام إلا نذير كدقا يمو ياني وقال ذا بين سنار ودقا مبين أو دقديس ويعبه رسولكم نذير ويا بشير نوايا بشير وحوية هيدتك مؤمنين تا أيو جنة أو بشارين يا دقدنا وحوية كوا كفارتا أو هذا الله ذا سحون إيو رسولك عليه الصلاة والسلام دعنينا يا مرنا قرآن كدعنينا يا مرنا الله كفرتي كواس أيها رسولك عليه الصلاة والسلام ودقا يا هذا أنا الله وحو دهي أدلك لما سوق آتانو أولم ينظروا ميسن في رنبو ده إلهي في ملكوت السماوات سماوات كملك جود إيه والأرض أرض ملك جود إيه وخلق وما خلق الله وفي ما كي خلق الله الله وأبوري أو من شيء شيئا أو ما يدل شدان قدر هذا صانع إنسان عيي سماوات كأي أرض إيه واحد حيالة وحدانية وسكلة إيه ما يدل شدان هذا مركا وحالك ضلبا يا نظرية أيالا ضلبا يا محايا لمركو مركو رفكر مرك لقاته وحالة هلا نظرية بالهلا إن وحالة أركو أيالا سمايا لكن هذا يسم فكر مركو هرو نظرية دي مركا سوما بصوا بحي سبا محايا لمركا سا إلهي وحو سهر مريا إني مركو رأي فكران إلهي مركو محايا لمركا هرو هذا يسم فكر كون كان وح نظرية أو أي كهيستان أم أي كهيلا يمرنا بمجرة تاسوي فرك الله وحوده سبحانه وتعالى أولم ينظروا ميسن فيرين في ملكوت السماوات سماوات كملك جودة ملكوت كمعنى ملك وي إيوا مبالغة وي مرك هذا ملك أيال وفسر ملكوت كي وعلى وفسرنا وحوي ملكوت كوحوي ما غاب عنا وهي نجا قرصان سيد ملائكته يا عرش يا كرسي وحيا بها مركز كمتك لاسفرع يا الله هبا إن الله في ريانه وهو يا عالم كان ليرا عالم الملك وي أو مركز أسوأه وحي مركز نوم مغضى مركز علماء قار وحي كوفة سيد ملكوت وحا نجا قرصان وي ما دام وحا نجا قرصان أو سماوات كهو قرصان أنا نجيد وحي مركز أنا نجيد أو سماوات ك samada intaan u jeedno iyo arlada ayaa markaas nadariyadooda nala ka dalbaya maxay la wixii ku qarsoon anagu ma fahmayno inaanu markaas aanu rumayno laakiin hadda waxa isha ku hayna ma awalam yanzuru miisan fiirna u ilaahi fi malakuti samawati samawat ka mulkigooda iyo wal arl arlada mulkigeeda mulkiga markaas samawat ka arlada yaala يو ما خلق الله وفي ما كي خلق الله الله أبو ري أو من شيء شيئا شيء هدي لي رواه بنتان بياني وي وحير إيا وحبض ناس وقلاي فيستدلوا بها على قدرة سانئه ومرك يودلي شذان سانع السنعي أود أسكليه يو وحداني يسمى يودلي شذان يو أن عصا أن يكون يو أنه شأني عصا إنه مذيهي أن يكون إنه هذا قد حقيقها اقترب إنه دوادي أجلهم أجل كود ودوادي أو مركز قال لما أي كود انتانك بعد النار أي قلان وأن عصا أن يكون وحاوي وحا مركز اللي وقدر يا وفي أن أنه أو مركز اللامير شأن لقدك ماشاس معايلة الجملة ذان أيا فيما يحل جر نيتالا وحينا كو عطفانتها على ما قبلها وي أنتان مخففة من الصغيرة وي اسم كيد اللامير شأن وي جملة عصا أن يكون وحين نقول إذا قد اقترب أجلهم من خبر كذي على قد جاء هي وفي أنه شأنه عصا إنه مذيه أو حقيقة وياه عصا القرآن كي حديثه حقيقة على قلق بيا أن يكون إنه هذا قد حقيقه اقترب إنه دوادي أجلهم أجل كذي ودوادي وأجل كذي وعدول بأجل كذي ودوده عطيها تاكم الناس رأي نوران يسوع أجل كذي ودويه كل آت قريب وي فبأي حديث نور إلهي حديث كي كهوا كمه وبعده قرآن كبعد يسيوب من نائر مين يا وحشة كأه
oo quraanka bacdigiisa ama quraanka ka soo har oo ay rumaynaa waa maxay haday quraanka rumay waayaan waxay rumaynaan ma jirto way fa bi ay hadiisna uu ilaahay hadiiski ka ah waa kuma oo bacda quraanka bacdigiisa yuuminuuna ay rumaynaaya haday quraanka rumay waayeen waxay rumaynaan ma jirto way ida lam yuuminu bi hada alquraan way alladhi huwa a'zamu almu'jizat hadii ay rumay waayeen quraanka mucjisooyinka kuwa ugu weyn ah فبأي آية وهي معجزة يؤمنون بها آية هي معجزة أي رميها حقيت الله معجزة إلهي سبحانه وتعالى رسول كان أوسية قرآن كان أوي ومعجزة كوين مجرته حتى معجزوين كأنبياء الله سيجر قرآن كان كوين هاي لا معجزوين كأسوح سيب باقي هاي مهن قرآن إلى قيام ساعة وجوه يا مركا سورة إلهي سبحانه وتعالى من يضلل الله الله روحي أو باديه فلا هادي له مثل النا مجره dadkaas wax ka soo adila hadii la tusay hadii ilaahay u qadaray baari alla uu qadaray cid hanuuni karto ma jirto aayad ka sa loo keeno adila ka sa la keeno way ku dheefaan ma jirto weey markaas uu dhay ilaahay subxaanahu wa ta'ala aayad kale ayaa lagu daba qabtay weey waxa way waa maxkaas shay ah kharij makhraj al mas'ala maxay la mar hadii adila markaas ilaahay subxaanahu wa ta'ala koonkaana inay ku cibro qaataan la soo sheegay ay markaas muuqatana inaysan waxba ku qaadanayn meesha waxa yaala maxay tahay ilaahay inuu baadiyay weey qof ilaahay baadiyay oo alla u qadaray cid hanuuni karto makhluuq ama jirto markaas uu dhahay alla subhanahu wa ta'ala man yudlilillahu alla ruuhi aw baadiyayo fala haadiya lahu mid hanuunay ma usan ahaanin wayadarhum alla waa ka tagayaa fii duqyaanihim xadgudubkooda ayuu waga tagayaa يعمهون حالهم كو وررسن نون والله اخريا ونذرهم وانو كتغينا هود الهي في ضغيانهم هود الهي حد قدب كود ايغو كسغان يعمهون حالهم كو وررسن سلا سي كجرايا ولغور وحا ويه مارتيا متلددين ويو ماركا سي بادل كاسي حد بو كنق نقونايان حد ساس ايغو دحايا ايا وقتيغود دمانايا ماركا سي لعذابيا هدنا الله وحو دا يسالونك وحي كا سؤاليا غارانن منك وقتيغاس جوغو كفار مكو عن الساعة الساعة دي كاسؤال يعني أيانا قورتا مرسا هادي عداد أيضا قل وحا أترعو الإلهي إنما إنك لا تماهين علمها ساعة علم هذا أقول لأقا ذا قورتا إذا عيسو عند ربي ربي أكتيس أيوه هذا علم قاس لا يجليها الله الظاهر ما يو لوقتها في وقتها وقت هذا إلا هو إسغموي إلهي أسغى أياه عدك لو ساعة قيامه ووشيقا يمجرت فقولت ويوينا تول إلهي في السماوات في أهل السماوات سماوات كأهل كذا أي كويناتي ساعد دعتان كذا والأرض لأهل أهل كذا لا تأتيكم إذن إمام يسا ساعد يوله الله إلا بغتة كذا موي يسألونك ويكا سؤالا ساعد يوله إلهي كأنك سيد أذيقه حفي كحيل لير ومارتيا وقال كذا عنها ساعد إلى مركز أدبرتي قل وحاوتر هذا إنما إنك لا تما هنا علمها ساعد علم كذا عند الله لا يكتي سوء هذا ولكن أسر الناس كبضن كوضو لا يعلمون ما قرنا يحسن تأصول إله وهي الله مركز مساوء إذا أو حمان تهو أي سي ما يجرين إي عناتك وعاك مدى هذا رسولك عليه الصلاة والسلام أيقو جيس جيس آية إني ساعد قيامة أو شيئي سي محمد وقورما دعيس إني إيه جرين تاسا عد مرك إلهي سبحانه وتعالى وقو رميا إيا ساعد وحا أيته تاسا إله هذا سبحانه وتعالى ونو شيئي واتهي marka hadda arintan waxay ku tusinaysaa mucaanidnimadooda iyo sayi kufriga uu xeel dheerayeen maxay la nabigeena Cali (saw) ayaa wuxuu ku cabsii jiray saacadda iyo shidadeeda markaasi waxa weeye saasi u su'aalaya saacadda hadda meeshan waxa laga wadaa qiyaamada ayaa laga wadaa saacad baa lagu magacaabaa la yiri waxa saacad lagu magacaabaa qiyaamada waa li sur'ati majiiha imma shadeeda degdegaysa oo saacadda qiyaamadu waa dhawda وأطول إلهي وما أمر الساعة إلا كلمح البصر هو أقرب أطول إلهي سبحانه وتعالى مع الحساب كذا يا دقدقة يا خلق قد ما أنت هذا وحوي والله حساب يا مركي سعد قيام هذا بعده أو قيام هذا أنا بحسي له صبحيه ما لين ما المه الدنيا كمذا نص كذا يا مارتي على سوح حساب يا أما سوى حوي وساعة عند الله إلهي أكتيس الساعة أو مركزي أو لجأوجي هواي oo saaca inda allah iyo weeyo maxay la makhluuqa kale ka qarsoonta ayadu haba iska dheeraato laakiin waa saacad ilaahay agtiisa laga ogeeyaa saasna waa loo yiri maxay ilaahay subhanahu wa ta'ala asmaantu agtiisa waa ka simanta
مرك أسماء فربضنا إسكلا ذي عاكم إذا قيامة لإرادة ولقيام الناس لرب العالمين مرك قيامة الإساسوية قارعة ولدها محايلة تقرع القلوب بأهوالها وي قلوب تأيدتك أي قراعيسة شددية حاقة ولدها محايلة وحاوية ثابتة وي خافلة ولدها إيا رافع محايلة أقوام أي كرق لغيسة دنه صيق لغيسة مرك مقعان تاسودة مدول بوحاوية معنى يؤسكلي marka hada qiyaamadu waa macna badan tahay oo waxa weey waa macna badan tahay mid walbana markaasii macnaha uu leeyahay waa wax markaasii ku sugnanaya markaas uu dhaylaha yasaluuna ka wixii ka su'aalayaan ani saacati saacada ay ka su'aalayaan aan qiyaami saacati weey ayaana goorta mursaaha dhicideed u ayta qul waxa u tiraa uu ilaahay inama in kale tama hine ilmuha saacada ugaalkeedu عند الله عند ربي ربي يكتيس أيها هذا إلهي سبحانه وتعالى يا صعد قورتي أيسو إلهي باكو علم سبحانه وتعالى لا يجليها الله ظاهر ما يو أو ممو جناي لوقتها وقت هذا لم تبعنا في ويفي وقتها وقت هذا إلا هو إسقموي إلهي اتكل أنت صعد مؤغيسين أيو أسقك لي أي مركز علم هذا الله خاص هذا الله وحوده يسقولد وي ويناتي عظمد وي ساعد قيام دعتان كادو في السماوات وعز وقدر يسام الله في أهل السماوات سماوات كأهل كود يو الأرض أهل أهل كيد ولهولها شدد إسكالات وساعد قيام ركي دعيسه أهل السماوات يا أهل الأرض أدي أد أي مارت شدد أقول ريسا شدد مركاسي وحوي أن لأودي كريموي هدنا الله وحوده لا تأتيكم ساعد إذين إيمان ما يسو إلا بغتة كذموي saad waxay ku iimaaneysa iyadoo qafla leeyahay si xoogdana hadii ilaahay ila suuratu yaasin ugu tagi doona ala xiin qaflatin weey xikmada markaas loo qariyo saacada waxa weeye qof walba inuu diyaar garoobo la qaba sida saacada ijaabada maalinta jumcada ku jirta loo qariyo kale waa maalinto dhan in loo qasdo oo la cibaadeeyo leeylatul qadriga ayaa la qariyay habeenada ayaa lagu qariyay waa qofku habeenada dhamaantood inuu cibaadeeyo oo dadaalo rajulka saaliha aya la qariya leeyri khalqiga lagu qariye waa dadka dhamaantood markaasi waxa weeye in markaasi dadka dhan lagu wada daydo on la isdhiin cidaan waa kan waa xun yahay kan waa sidaas la dhihin ilaahay doomkiisa ga yaqaan salaatu wusta salaadaha ayaa lagu qariye waxa la rabaa salaadaha dhan in la ilaalsho waxa markii la qariyo waxa ku jira xikmad baa ku jirta yasaluunaka way ka su'aalayaan oo ilaahay sidka maxamed ka u saacada kaanaka sida adigo xafiyun ku xeel dheer wi macna مبالغ في السؤال وي عنها ساعد حقيقة إلى مركة سئد أيها برته قل وحا أتراه إلى تأكيد ويمدان دمه إنما إنك لا تمهن علمها ساعد علم قيد عند الله إليك في سوء هذا ولكن أسر الناس ذاتك بضن قودس لا يعلمون مقرن أيان ساعد إلى إلهي اكتيس أيتاي ذاتك أكثر قود مقرن أيان ولكن أسر الناس ذاتك بضن قود لا يعلمون مؤكسون إن ساعد علم قيد عند الله إليك سعادة قوة النبي عليه الصلاة والسلام ويديها يوكا لانتوض مركا دي دادك أكثر الناس ليدي انت أقلي يدا هو يؤكتهي سعادة إناي مركاسي علم قيدو عند الله ويهي دادك وي أقهيم وي ساصره هو إلهي سبحانه وتعالى هذا سعادة آيات دان سيدة ظاهر كيدا هذا إلهي نوشيق آية سعادة عد أقون الله إهينو مجرت حتى مركاسي وحوية أنبياء إيا خصوشة مركا وحا جرته أحاديث أيها جرته ونبي عليه الصلاة والسلام وهو الب إلا دالع سيئة علمك إلهي يوضن لما دالع سينين وعلمك إلهي وحق جارة مجتوي سعادة مركة وحيك متاي من الأمر المكتوم أمورتا لقريي أو إلهي علمي سأدور سأدورتي إلهي سبحانه وتعالى أحد ما أوضن دالع سينين إلا من استذاه من الرسل سامي لك لو تيدون marka sida markaasi waajib ay tahay in la rumeyo rasuulkeena Cali sallallahu alayhi wasallam adduunyada laga ma wadin ila alla uu ku ogeysiinayo jamiicul maqibat wixii markaasi ciilano makhluuqa ka ciilan inta laga ogeysiyo oo markaasi adduunyadan markaasi dhacaysa iyo aakhiraba weey maxay yeela waxa markaasi jirta wa tawda rasuulku rufi'at li dunya adduunyada ay kor yeelay فأنا أنظر فيها وان فيرنا يا كما أنظر إلى كفي هذه سان كفكي على عشيدة أن فيرنا وعاكلو صار وري رسولك عليه السلام جنة أيال دالع سيئة وحا كجرة
نارت أيال الدالع سيئوها كجرة إيه مركاسي وغير ذلك وحيوها أخبارت يقصو أرورتي لكن ساس مركاي تاي هذه نبي الدالع سيئ رسولك وحال أمري إنه بعض أو قريو أيال أمري بعضنا أوشيغو هذا كهرنا بيان نوع عاصة وحانو قصو مرني يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته أعيدا سقفك الدوانا مركاسي هؤلاء اللابتو ومثلا بهذا وحاوي واب سيدك هكبارتو سيدا معنى هذا مركاسي أي مارتا يا إرنتا سيدا وصورة المائدة هؤلابتو مركا هذا وي هذا النبي عليه الصلاة والسلام كدمان كود الله فرئينه وقريانه وحي كدقانتاي أيضا عد باللعوغي سيني كدقانتا وأرنت مركاسي ما شيدي تاقناهيسا قل وحا أترى هؤلاء إلهي سيدك محمد كهو لا أملك أنه ملك مايو لنصي نفتي ذا نفع نفع ملك مايو ولا لرا نظرنا ملك مايو أو أنه نفتي ذا نفع ملك مايو مسو جيدا لا أملك أنه ملك مايو لنفسي نفتي ذا لرا نفع نفع ملك مايو أو نفتي ذا نفع مسو جيدا ولا لرا نظرنا كما دافع كرانو إلا ما شاء الله وحا الله أضوانم ويه وهي إلهي أوضانه أو إلهي إملكسيه وإملكي كرا لكن وحن أنا إلهي إملكسين ما أقوله ولو كنت هدي عن أهالهاي أعلم الغيبة غيب كمد جرناية ولو كنت هدان أهالهاي أعلم الغيبة غيب كمد جرناية وهاي قائلا لست أكثرت وحن بصلهاي من الخير خير كان بصلهاي وما مصني من إتابتين الصوح وما إتابتين فغر إيه غير كيسة معايا لو اسك الى الله ايو وهي ابها ضركا ايان كدير الله اي ان انا ما انا انو مئه الا نذير كدقا يمو ياني ايو بشير من بشارين اي لقوم قومن وبشارين اي قوم كاسو يؤمن رمين اي الهي رسول كي سعو قد ايو اترى ذا لا املك انو ملك ما ايو لنفسي نفتي ذا نفع نفع ملك ما ايو ونفتي ذا نفع ما سو جيدي كرو ولا لر نظرنا امم ملكنا كما دافع كروي إلا ما شاء الله وحي الله أوضونا مويه وإلهي سبحانه وتعالى إكرسيه ولو كنت هدان أهالها أعلم الغيبة غيب كمد قرنايا وها أنيق إقا عيلا لس أكثرت من الخير خير كأيام بصلها إلا وحي صوص عضي وحك سين أقا هاي وما مصني من إتابتين أصوئي حمئ متابتين دواته وحوية فقر إيه غير كيس وحك سواء إسك إلا إلها إن أنا ما أنا أنقمئه إلا نذير كدقا يموياني او نارو ديغاي كافرينتا وبشير مد بشارينا ان ان اهيمويه او جنة او بشارينا لقوم قوم قوم كاسو يمن رمينايا هدي مثلا با ليرادو سيده حدا انو سو شيغينا ايدان ايده كهريساي هادلكان markii hada la si raaco ama iskaal uu ka dhala kara waana soo hormarta markaasi nabiga in la daalacsiye jamiicu maqibaati dunya wal aakhirati jawaab markaas waxay noqonaysaa نبو عليه الصلاة والسلام وركاس ونهاية تواضع ونهاية أما سوى حوية أغالك أو مركاس شيء قيبك وأغيهاي لما أنتيسة أيا مركاسا مركاسا وحوية لقوض هالي لو وحا مقيبات كونا وحا إلهي علمي يسا كوكر صنوعنا نفسولكم أغا لكن أما سوى حالي هاي هذه العلا لأغيسيي أو إلهي أغيسيي وحي مركاس إمانيسا أودنا بأم الله عليه السلام وحي الله قدر إنه بدله ووحي إنه دعان الله قدر ما بدله كريم ساسي مكاسي نقول إيسا ونبو عليه السلام تواضع أيو أيا أرهل لي أما سهدي إلهي أغيسيي مغيباتك أغيسيي وحاوي مركاسي وحا مركاسي أي تايرنتو إنه نبو أود أولا هين إنه وحي إلهي قدر أو بدله لرؤية مركز إيه مارتة نفع شر يا خير با مركز معنوه وحاول نقنا يا أنيقى هذه علم حقيقي وحقال هاي ومعناه مثلا بأن أودي لهاي وحان أنوغو أن دون أن أودي كرو وحي إنا يطعان أن خبو أن أودي كرو إنا يسميه لسا ترس من الخير هذا صار أفصل عليه هذه ليلة مثلا بالنبو قد عديس المستجابة لنفى الدمائي وحال ليه هاي رسولك عليه السلام لا يشاء إلا ما شاء ما شاءه الله رسولكم ما دون إلا وحي الله دون مويه هذه مثلا بلا دار عصيه شيء قانو مثلا با إنه سن أهانين سداس رسولكم عليه السلام سيدي بدل كيد إلهي ويدي سماي مويدي سنة سيدي بدل كيد ساس ويه مركا
ذاتك مركاسي إلهي سبحانه وتعالى صالحين تهو إلهي أوليديسا وحيابا أيقنا الله السيواجر تهو لكن هذا تنبق عليه الصلاة والسلام مقاريس مركا أذو علم فربضان ما يشان واكجرا لكن هذا مدام الدرس أيتا إنتا سنكوكوبينا والله سبحانه وتعالى أعلم والسلام عليكم ورحمة الله وبركاته.